اینو کنے چونکہ موقع ملا نے تو تینا جند نہ زبان ٹھیت کی و تینا بولی ٹھیت کی لمیا بولی تا جہانیاں دے اندوں کے دانا نے غٹ خبر ہے دانا نے کل معلوم ہے کہ لمیا بولی امو بولی ہے امو زبان ہے کہ او دے چنا لما نہ پڈن لما نہ کٹسکان اے لکیک کو مرک یا ارا ماول ٹکیو بلوم مرک امو ماولن اے لکیک ارا وقت کے چنا لمانہ پڈٹے توارات بنک امو توارات ٹھے امو ای تک اونا زینٹ جوڑ مننگ شروع مریرا برابر مننگ شروع مریرا پدا لمانہ کٹٹ کہ بس اونا زینٹ سوچ خلنگ نا پو مننگ نا دا پروسیس شروع مریک لما باوا نا ایت کننگ تینا دانگنگ مخلوقاتا ایت کننگن اونا امو بولی ٹے کمیونکیشن سکلز آک ڈیولپ مریرا انارن اقوام متحدہ نہ ہدار یونیسکو پارے نے کہ چناتے چنکی تے خوانفنگ نا کلن جواننگا بولی اونا لمیا بولی یہ انتے کی اونا زینت مالون اناخا الفاظ لفظ اناخا زیادہ جمع مسنو کہ او باز خوشی تے تینا بولی تے خوانک اونا زین بوجھ بفک ولی ارمان نہیں دادے افسوس نہیں دادے کہ انا ادارہ نہ رپورٹ نہ مطابق کہ را زبان دنیا کن ختم مرساؤ اوف تے پاکستان تے گلگت بلتستان نا لمیا زبان تو نوار اوار کنا لمیا زبان براویم اوارے ار بندغ نہ شناخت ار بندغ نہ پہچان اونا تینا لمیا زبانے ار سٹ تینا زبان تو میر تخیک محبت تخیک کنے ام کنا زبان اندون دوستے ولی براوی بولیے زندہ تخنکن بائدے کے ننا ورناک تینا بولی تے ایت کیر پٹو پول کیر تینا آزمانک کاتے تینا مستنا قصہ گاتے نوشتہ کیر دنیا نمونے اتیر براوی بولی زندہ تخنکن بائدے کے ننا کلمکارک ننا علم دوستاک ایلو بلا بولی تا بلا بلا کلمکار آتا جواننگا کتاب آتے جواننگا ہدب براوی تے ترجمہ کر بائدے کے ننا شاعراک تینا استنا جذبہ تینا ارمان تے تینا خوشی تے تینا زینت مچ مرو کا امو لمیا زبان نا زیبائنگا انینگا لفظہ دیتے اندوں خلیر دوں کی براوی مسنگ کسانکور آتا خرونا دانا گاتے سیلا و دس کٹے خلیرا تین کی گٹیو تسبیح جوڑ کیرا دا تسبیح دا گٹینا کسانکور نا خوشنگا گندوں کے پورا اراٹے تالان مریک اندون براوی شاعر آتا توار اوفت دا جذبہ ار گدان ار ماڑی تے تالان مرے براوی زبان بائدے کے اسکول آتے تے خوانفنگے بے شک اسے مضمون سے نہ وڑت ولی خوانفنگے انتے کی امو زبان مونے کارا امو زبان ترقی کیرا کہ افت اسکول آتے تے خوانفنگے براوی زبان دا سر زمین تن دا مشتن اسے اندنو متکنو تعلق سے رشتہ سے بائدے کی دا رشتہ ختم انور رومان تینا کتاب بروئی کے لوگ کہانی اسے براوی مسیڑ سے نہ پینے کرسا نوشتہ کرینے کہ براوی مسیڑ سے تینا پیرنگا باوتن انسا بازار تے اسے کار اسے نریے سلیس کار تے طولو کا سنیاڑیس باز کچھ زیباو کچھ بیناسوس ساتو زیور تے شپ پسکا تو دا مسیڑ او دے خورٹی تے اننگ شروع کریں تو پیرنگا باوا سوچ خلق او دا سمجھا کہ بلکہ دا چنا دانا ساتو زیوراتن دا دے دن اننگ ٹھی مسیڑ تینا توار کرے پارے زیبو رائی مرکان مونے تینا چاندی ایلو نخیسونن زیات مریک او مسیڑ او نیاڑی باس خورتی تے آخری کو وارو را ولدہ باوے تے نہ پارے کہ باوا ای تو دا سوچ خلیں گے اسوٹا کہ دا اگر دا دے پال بیڑوئی تم میں عزت پور روئی تم میں مشتے لگوئی تم میں یا کوری خواف ہوئی تم میں تو دا بیوس امر کروئی ایت پاننگ نا مطلب دا کہ براوی یا مسیڑ دا ارانا کاریم تا زیبائی تن اوار ہوار
اگر علم نہ روشنائی تھے کاغذ قلم یرفے پاش پلیفنگو ایزک پورنگ مشتے لگنگو گون مجھ کا ننگنا قصہ خاتے تینا افسانہ تینا ناول آتے تھے خوبصورتی تھے اگر اتے زیبائی تھے اگر اتے تو انشاءاللہ براوی ختم مفک براوی زندہ سلے. خدایا وہی زبان تا و دیف خدایا وہی زبان تا و دیف برے پیم پرکس براوی کرسا. پرک نبال کنائلو کتاب چناتے کی قصہ قات کتاب انشاءاللہ بازو نمامون